السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. متتبعي الأعزاء، كنتمنى تكونوا بخير وعلى خير إن شاء الله، وتقبل الله صيامكم وسائر أعمالكم الحسنة والطيبة. ألوغ كما شفتوا هذاك لا فيديو اللي سبق هذا، كنت درت شرح ما بين فرنسية وعربية، وكان الهدف هو الاستفادة بالنسبة للناس اللي عندهم مشكل في الفرنسية، لأن كما كنقولوا لو فرونسي اي ان كاستيت، هي الفرنسية صعيبة بزاف، وسورتو القواعد ديولها قاصحين بزاف. زي ميم لي فرونسي هما كيكون عندهم مشكل مع القواعد، باسكو لا لونغ بارلي ني با كوم لا لونغ ستاندار، هذه لا لونغ اللي هي فيها قواعد. الوغ حتى اليوم ان شاء الله هاد لا فيديو غيكون عربي فرنسي باش نفهمو بدقه بشويه علينا. الوغ اون فا فوار لو باسي كومبوزي. اول حاجه خصنا نعرفو سي كوا لو باسي كومبوزي. لو باسي كومبوزي سي ان طون دون لو باسي، واحد الزمن في الماضي. il exprime une action qui a déjà eu lieu، كي يعبر لنا على واحد الفعل اللي هو فات في الماضي. et le passé composé se conjugue soit avec l'auxiliaire être soit avec l'auxiliaire avoir. كاين عندنا دي فيرب اللي كنديروا لا كونجوغيزون ديالهم بالفعل المساعد être، وكاينين وحدين اخرين كنديروا لا كونجوغيزون افيك الفعل المساعد اللي هو avoir. ولكن كتبقى الاشكاليه عند بزاف الناس اللي ما كيعرفوش كيفاش واش يديروا l'auxiliaire être ou bien يديروا l'auxiliaire avoir. بحال دابا ناخذوا لو فيرب danser. لو فيرب danser واش غنديروا ليه l'auxiliaire être ou bien غنديروا ليه l'auxiliaire avoir. est-ce que je vais dire je suis dansé ou bien j'ai dansé؟ alors c'est facile. عطيتكم دابا هاد les 14 verbes، juste apprenez ces verbes، حفظوهم، راهما ساهلين، تعبروا تقريبا على التصرفات اللي كنديروا في الدار. ملي كندخل للدار، كنخرج من الدار، كننزل، ممكن انني نزلق نطيح، كنجي كان الازدياد باغ اكزومبل، ازداديت في الدار، كلشي الحاجات اللي متعلقات تقريبا في الدار. ميم لا مور، الموت، كتكون الوفاة مثلا، الوفاة في الدار. الوغ هكا باش فهمتها ملي كنت انا صغيره بهذه الطريقه، باش فهمت لي شوز بحال هكايا لو باسي كومبوزي افيك اتر. ولكن نتوما انا غير قلت لكم هذه طريقتي كيفاش فهمت لو باسي كومبوزي افيك اتر، كيفاش حفظت لي فيرب بهذه الطريقه. نتوما عندكم 14 فيرب، حفظوهم بطريقتكم، سي سامبل فاسيل، حفظوهم. وغادي هادو هما لي فيرب اللي غادي يديروا لهم اللي غديروا لهم تصريف مع لو فيرب المساعد اللي هو لوكسيليير اتر. زائد هاد لي فيرب كاين المشتقات ديالهم، مشتقات من نفس الفعل. باغ اكزومبل عندنا هنايا مونتي، المشتق ديالو هو غومونتي، هو ان فيرب اللي زدنا ليه جوست ان بريفيكس، زدنا ليه في الاول ديالو ان بريفيكس. لي بريفيكس هما دوك الكلمه اللي كتزاد قبل من الكلمه. par exemple venir, revenir, on a ajouté هاد re c'est un préfixe. alors قلنا بان les 14 verbes عندنا arriver, partir, entrer, sortir, descendre, tomber, aller, venir, naître, mourir, passer, retourner, rester. هادو هما 14 الفعل اللي كنديروا لهم التصريف مع لوكسيليير اتر، بالاضافه الافعال اللي هي مشتقه منهم. اضافه الى هاد 14 الفعل والافعال المشتقه منهم، عندنا لي فيرب برونومينو. لي فيرب برونومينو هما لي فيرب اللي كيبتديو لينا بسو ou bien s apostrophe. عطيت هنا دي زيكزامبل: se laver, se dépêcher, se promener, s'habiller, s'arrêter. il y a plusieurs verbes، عندنا بزاف ديال لي فيرب. alors هاد لي فيرب هاد 14 الا حفظتوهم مزيان غيجيكم ساهل
باش ديروا la différence entre la conjugaison avec l'auxiliaire être et la conjugaison avec l'auxiliaire avoir. Alors, le temps au passé composé راه ساهل. هي une action qui passe dans le passé. واحد الفعل قلنا كيدوز في الماضي. Notamment إلا عرفتو les indicateurs du temps, les mots clés, الكلمات اللي هي كتشير لينا مفاتيح كتشير لينا بأن il s'agit بأننا كنهضروا في le passé. بحال exemple hier هو البارحة. جديس ça veut dire في واحد الوقت، وقت مضى. Jadis, avant-hier, la semaine dernière, le mois dernier, l'année dernière. Ici, j'ai fait l'erreur. Alors, désolé, j'ai fait l'erreur. كل شيء كيغلط. سبحان الله سبحان الذي لا ما كيسعى سبحانه وتعالى. Alors, عندنا l'année dernière، السنة الماضية. Le passé composé. L'autre jour, il y a longtemps. Il y a beaucoup de mots-clés pour introduire le passé composé. بزاف ديال الكلمات اللي ممكن نلقاهم من غير هاد الكلمات. عطيتكم غير واحد شوية ماشي بزاف. باسكو راه الفرنسي كنقولوا لو فرونسي هي راه بحر وكل مرة كنكتشفوا كلمات. أي لغة كل مرة كيتزاد فيها دي فوكابيلار جداد. Alors maintenant, on va voir la conjugaison du verbe tomber au passé composé. D'abord, غادي نشوفوا la conjugaison avec les verbes du premier groupe. اشنو هما les verbes du premier groupe؟ الأفعال في الفرنسية هما des groupes. كاين le premier groupe, le deuxième groupe, le troisième groupe. Voilà. Alors, les verbes du premier groupe هما les verbes اللي كينتهوا لينا ب ER. إلا le verbe aller راهو ce n'est pas un verbe du premier groupe وخا كينتهي ب ER. ولكن كنديروا ليه la conjugaison comme les verbes du premier groupe. اشنو قلنا بأن le passé composé, on parle ici du passé composé qui se conjugue avec l'auxiliaire être. أول حاجة غنكتبوا l'auxiliaire être. حافظينو je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. Et la deuxième chose, ناخذوا هاد le temps هاد le verbe اللي هو كينتهي ب ER, on supprime le R, نمسحوا هاد le R, كنضيفوا accent sur le E, كنحطوها في جميع les personnes. Voilà, devant l'auxiliaire être. نحطوها قدامه tomber, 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 tomber. Le verbe se termine par E accent, E accent, E accent. Et après, qu'est-ce que je fais؟ نرجع je suis tombé. هنا إلا كان عندنا المؤنث qui parle, on va ajouter le E du féminin. إلا كان مذكر هو اللي كيتحدث, je garde juste le E accent. Tu es tombé. Si je m'adresse à un garçon, غادي نضيف E accent, juste E accent. Si je parle du féminin, j'ajoute le E. انتبهوا هنايا, شوف le féminin المؤنث كنزيدوا ليه E. ولكن كنهضروا على المؤنث مفرد ماشي الجمع. عندنا هنايا il est tombé E accent parce que c'est le masculin. عندنا هنا féminin, on a ajouté le E. انتبهوا شفتوا كنقولوا l'auxiliaire être, كنقولوا le temps ou bien le verbe le verbe au passé composé avec être s'accorde avec le sujet كيتبع le sujet. هذا هو الفاعل. je, tu, il, elle هو le sujet. يعني هذا le verbe كيتبع ليه. إلا كان الفاعل هو مؤنث, le verbe تا هو خصو يكون في المؤنث. إلا كان في المذكر كيبقى le verbe في المذكر. وإلا كان في الجمع, إلا كان عندنا لو سوجي الفاعل جمع, راه كنضيفو حتى لو فيرب كنضيفو ليه آلية الجمع. باغ اكزومبل ici هنايا عندنا اس, لو فيرب حتى هو كيولي فيه الجمع. بحال nous sommes tombés, هنا عندنا مثلا الجمع مذكر nous sommes tombés. Alors j'ai ajouté juste le
S. Par contre, ici je parle du féminin, j'ai ajouté E du féminin plus le S du masculin. ضفنا لها le E ديال المؤنث زائد S ديال الجمع. Vous êtes tombé pour le masculin. Tombé E accent et S du pluriel. Vous êtes tombé pour le féminin. On a ajouté E plus S. Ici, il, c'est masculin. Le verbe se termine par E accent. S, elles sont, le féminin. Tombé, j'ai ajouté E plus le S du pluriel. Alors, qu'est-ce qu'on a dit? On a dit que le verbe au passé composé qui se conjugue avec l'auxiliaire être s'accorde avec le sujet كيتبعوه الفعل يتبع الفاعل كيتبعو فاش كيتبعو واش هو مفرد واش هو مؤنث واش هو الجمع. قلنا بأن les verbes du premier groupe باش نديرو ليهم la conjugaison سهل. On supprime le R, on met accent sur le E وتنكتبوها هنا كامل devant les pronoms personnels. كنضيفو شنو كنضيفو جست نردو البال إلا كان عندنا féminin نضيفو لو E، كان عندنا لو بلوريال الجمع نضيفو S. كنتمنى نكونوا استفدنا مجموعين من كيفية تصريف الفعل في الماضي، وكنتمنى نلقاكم على خير، وشكرا لكم جميعا. وقبل ما نقول لكم سلامة بغيت نفكركم بالنسبة للاشتراك، اشتركوا في قناتي وفعلوا الجرس باش يوصلكم أي جديد إن شاء الله. وشكرا لكم كاملين، نتمنى لكم التوفيق في حياتكم كاملة إن شاء الله.